السلام علیکم سنگت، امید کرتا ہوں سب سنگت ٹھیک ٹھاک ہوگی، ٹھیک ٹھاک ہوگی اور فٹ فاٹ ہوگی اور مزے میں ہوگی۔ امید کرتا ہوں اللہ پاک ان کو ٹھیک ٹھاک اور فٹ فاٹ رکھے۔ سنگت ڳالھ ایویں جیویں کہ تہاکوں ݙسیندا ڄلاں، تساں میری ٹک ٹاک I D کوں فالو نہیں وے کیتا تاں فالو کر گھنو اور لائک we کر چھوڑو۔ تے یوٹیوب تے سبسکرائب نہیں وے کیتا تاں سبسکرائب کر گھنو۔ یوٹیوب چینل دا ناں وی تے ٹک ٹاک I D دا ناں وی ثقلین بلوچ ہے۔ تے ونڄ کے تساں فالو تے لائک we ضرور کریسو۔ تہاکوں ولاگ مزے دے لڳن تاں تساں لائک کیتی ویسو۔ تاں ڳالھ ایویں سنگت تہاکوں ݙسیندا ڄلاں جیویں کہ تاں میں دھمی دا انتظار کیوں کریندا رہ ڳیا تے مزدوری تے کیوں نہیں میں ڳیا، او تہاکوں ڳالھ ݙساواں چا، میں کہ سنگت نال شیئر وی کریندا ڄلاں اپݨا جیڑھا سین ہے۔ سنگت ڳالھ ہے ایویں، میں دھمی دا انتظار کریندا رہ ڳیا، ایں ڳالھوں میں ݙیہاڑی تے وی نہیں ڳیا اڄ۔ کیوں؟ میݙے جیڑھے جانور ہن نا، مال شال ڳائیں ہن پیاں، سنگت او جیڑھے رکھی پئے نا، تاں او انہاں دا گھا ڳئے کھٹ۔ تاں سنگت پہلے وی وہایا ہئی میں گھا چھوٹا چھوٹا ہے، تاں میں سوچے کیوں نہ جیڑھا بچا پئے او وی چھٹ چھوڑوں۔ تاں سنگت میں دھمی دا انتظار کریندا رہ ڳیا، گݙی والے کوں آکھیا میں، ݙو ݙینہہ تھی ڳئن گݙی والے کوں آکھے میں، گݙی والا نہیں آندا۔ ہݨ میں آکھیا منت ہے تیݙی، تاں آ ہل مار ݙے میکوں، تاں میں گھا وہاواں۔ تاں گݙی والے کوں میں آکھے، گݙی والا آ ڳئے، دھمی دا انتظار کریندا رہ ڳیا، تاں ہݨ آئے۔ تاں سنگت ڳالھ ایویں، تاں ہݨ او ہل مریندا کھڑے، تاں وت تہاکوں سین ݙکھینے، تاں اساں وی گھا وہاوݨے، تاں تہاکوں سارا سین ماحول چیک کرویساں۔ تاں میں سنگت کوں وی ݙکھیندا ڄلاں، تاں ساݙے دیہات دے وچ کیویں کیویں سین ہوندن، تاں مزے دے سین ہوندن، تہاکوں سارے سین ݙکھیساں۔ سنگت باقی تہاݙی محبتاں کمال ہن۔ سنگت وت گݙی والا آ ونڄے، تہاکوں سارا ماحول وی ݙکھینا۔ تاں جیڑھا اے والا ماحول ہے، تہاکوں ݙکھیندا ڄلاں کیڑھا کیڑھا میں جیڑھا گھا وہیندا پیاں، او کیڑھا کیڑھا ہے، بیجا کیڑھا کیڑھا ہے۔ سنگت ہک ہے کریا تے ہک ہے ٻاجھری، تے تریجھا جیڑھا بیجا ہے او جنتر دا ہے۔ تساں ݙٹھا ہوسی جنتر وی ٻاجھری وی، تاں نیوے ݙٹھا تاں جیلے وݙی تھی آسی تہاکوں میں ݙکھیساں سنگت کوں۔ سنگت جیڑھا بچا پئے ہیٹھا او تہاکوں ݙکھاواں چا جتھاں ہل مرواوݨے ہن، تاں باقی ٹریکٹر والا آ ونڄے تاں تہاکوں سارا سین ٹریکٹر دے نال ݙکھیساں، تاں ماحول وی تہاکوں چیک کرواواں چا اڄ اپݨے ہیٹھے دا۔ تاں باقی سنگت اے جیڑھی جُٹی بچی پئی ساݙی ایندے وچ وہاوݨے، اے اتھوں چا جیڑھے انتے دا وادھا پئے پچھاں تساں ݙیکھ سڳدے وے۔ تاں سنگت انتے وہاوݨے اساں، تاں وت ٹریکٹر والا آندا پئے، وت وہینے آئے۔ تاں ٹریکٹر والے منتاں ٻہوں کیتیاں ہن، تاں سنگت ہݨ آندا پئے۔ باقی ݙیکھ انتے چھٹا پئے، ان چاچو ہوݨیں دا چھٹا پئے، ݙیکھ سڳدے تساں سنگت۔ تاں چھٹݨا صرف میݙا بچدا پیا، مزدوری تے بندہ نہیں ونڄ سڳدا۔ تاں وت سنگت بندہ ایویں ڳالھ ہے کہ تہاکوں ݙسیندا ڄلاں، تاں اساں وت مزدوری تے نہیں سے ونڄ سڳدے، کیونکہ جیڑھا گھا ہئی ساݙا او تھی ونڄا پچھایا، پچھایا تھی ونڄا وت ساکوں مُل گھنݨا پووے، مُل گھنݨ واسطے ٻہوں مشکل تھیندی، تہاکوں پتہ ہے مُل دا گھا وارے نہیں آندا۔ تاں اڄ کل جیڑھے حالات ہن او ٻہوں اوکھے ہن، تاں اڳوں جیڑھے گھنݨ ونڄو ٻہوں مہانگا گھا ملدے، تاں ساݙی ݙیہاڑی وی اتنی نہیں بݨدی جتنا گھا دا مہانگا ہوندے۔ تاں سنگت ڳالھ ایویں میں آکھیا چلو ݙیہاڑی دی چھٹی چا کرینے، ہک ݙینہوار چھٹی تھی ویسی کونی، تاں اپݨا گھا چھٹینے ہیں، تاں وت ٹریکٹر والا آندا پئے نا، وت تہاکوں سارا ماحول ݙکھیساں، کیویں ماحول بݨدے تے کیویں چس آندی وت۔ تہاکوں چس آوے تاں لائک کیتی ویسو ویڈیو کوں، تے اکاؤنٹ کوں فالو وی کیتی ویسو، ٹک ٹاک کوں، تے یوٹیوب کوں ضرور ݙیکھسو، تہاکوں مزے دے لڳن تاں۔ سنگت وت آ ونڄے، تاں وت سارا سین تہاکوں چیک کروینے۔ میں انتظار دیاں گھڑیاں تھی ڳن ختم، ہݨ تاں گݙی آ چکی ہے، تاں تہاکوں ݙکھینا ماحول گݙی دا۔ تاں گݙی آ چکی ہے، وت بیجا شیجا چھٹوینے گݙی والے کولوں، تاں ول لوٹر ویٹر ہے، جی شے ہے، او وت مروینے ہے، تاں آؤ وت تہاکوں سین ݙکھاواں گݙی دا۔ تاں سنگت ہے ودی گݙی دے۔ دور توں ݙیکھدے پئے ہوسو، گݙی پہنچ چکے ہݨ۔ تاں بیجا تریجھی چوتھی ݙینہوار توں پیاں ویں تھیا، تاں اڄ تیݙی واری لڳ ڳئی اے۔ وت آ تیکوں وہینے ہاں بیجا، آ وت تیرے کوں چھٹینے ہاں، تاں تیکوں بیج دیاں ہݨ ایں رقبے دے وچ۔ تاں تھی کھڑسیں وت تیکوں چیسوں سنگت۔ گھا کپیسوں، گݙی آ چکی ہے، تاں وت وہیندے پئے گھا سنگت۔ شیرا ساݙے کول 20 پئے مریں۔ ہاں۔ تے بیجا چھٹ جلدی جلدی تے ولا میکوں مار ݙے۔ 5 کلو اے پئی ٻاجھری، 2 کلو کریا ہئی۔ 7 کلو بیجا ہے۔ ٻاجھری 100 روپے لائی سی، کریا ہئی 100 روپے آئی۔ کریا ہئی تھوں کتھے سے اپݨے علاقے چوں۔ ابے دی۔ آ کے سنگت گݙی چلی ودی، ݙیکھ سڳدے تساں۔ منی ولاگ بݨ کے۔ کتے لڳا بس۔ شیرا ٹرا، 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 تیکوں پاݨی پلاواں، ٹرا۔ شربت بݨایا یار، ٻالاں کوں پلیندا ٻیٹھاں۔ آؤ پیوو۔ ٻیا کتھے یار کوں سݙ۔ یکا پی۔ او ٻیا تیݙے نال ہئی۔ بس تساں ݙو آوے۔ ٻیا ہووے، ٻیا ہووے تاں ݙسیں، ڈھیر سارا ودے۔ اتنا پئے تے بالٹی فل کر رہیا میں۔ ہووے ٻیا۔ جیویں کہ سنگت ہل مراوݨ توں بعد سارے ہل مریج ڳن پئے، تساں ݙیکھ سڳدے وے، ہیٹھاں کوں چیک کرو۔ ہل میں مروا گھدن تاں ہݨ گݙی ٻئی جگہ تے ہل مریندی پئی ہے۔ تاں سین شربت وی بݨایا، بالٹی خالی کیتی وینا، ہݨ شربت میں یکا مکائے سے۔ تاں ہل مریج ڳئے سنگت، اے آوے ولاگ تہاکوں چنڳا لڳے تاں میرا ولاگ تاں لازمی ایکوں لائک we کریسو تے میرے اکاؤنٹ کوں فالو وی کریسو، ٹک ٹاک کوں تے یوٹیوب کوں سبسکرائب وی کریسو۔ تاں ملدے ہیں وت ہک نویں ولاگ نال، تاں اللہ حافظ۔